الحمد لله رب العالمين. حسبنا الله ونعم الوكيل. فتبارك الله أحسن الخالقين. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. नाज़रीन, अगर किसी को गर्दन का दर्द हो तो इन आयात को बाद नमाज फजर 41 मरतबा पढ़कर गर्दन पर दम किया जाए। इंशाअल्लाह गर्दन का दर्द जाता रहेगा। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। हस्बुनल्लाह व निअमल वकील। فتبارك الله أحسن الخالقين. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين. حسبنا الله ونعم الوكيل. فتبارك الله أحسن الخالقين. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين. حسبنا الله ونعم الوكيل. فتبارك الله أحسن الخالقين. لا